سلام، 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 سلام۔ پدا سنگتان وش ڈڈت۔ من پیسرا شمارا یاد بیت، من پہ شما یک ویڈیو اڈ کتگ ات کہ چہ وتی جی میل چہ پیم ایمیل، ہما وتی ڈومینے کہ ہستیں یا دامنے کہ ہستیں، آئی گونا شما ایمیل دیم دئیت۔ آئی شر کار کنت، وش انت۔ نون بازینی تا کلاؤڈ فلیر توکا انت اور آ لوٹن کلاؤڈ فلیر ءَ چہ ایمیل وتی درستیں فارورڈ بکنن پہ جی میل یا ہر جاگہ دیگہ۔ بلے بہتر ہمچین کہ شمارا جی میل دیم دیت، جی میل اسٹوریج ہم شر انت، پدا سیفٹی ہم شمی واسطہ گیشتر بی۔ جا ادا پیسر ما وتی سرور کہ است ات، ما ہما یوز کنگ اتاں۔ اے لستی کہ منا اسپام من سر آتکا۔ نون کاری کنے پیسر ہما ترا اشیں کہ ہما کلاؤڈ فلیر سر بیگی ضروری انت۔ ترا کلاؤڈ فلیر سرا ترا ہما ڈومنے کہ ہستیں، ڈومنے نام ایر کنے ہرچی۔ ما ادا ایگزامپل دیاں۔ بے شک اشی ءَ ادا فری پلان ہستیں، زری ہم ہستیں، سلیکٹ کنے فری ءَ۔ اے ایگزامپل اشی ءَ درستیں ایگزامپل چی ترا چی دیگیں اپولو اے تئی ڈیسٹینیشن بیانا۔ اے ترا استفادہ کنگی۔ اشی ءَ ما جنین انجوائے سینڈ کنیں، ترا ڈومین ات کنگی ضروری ہے نا۔ ڈومین تو ات کو اشی انویلڈ۔ پچی انگتک بدل نہ بیتا۔ اے ڈومین جند مننی، بلے شمارا من انچو راہ پیش داشت کہ چہ پیم وتی دامنہ ءَ شما ایر کنم۔ بے شک ما ایشی ءَ ڈیلیٹ کنم۔ ایگزامپل ہمے ڈومین کہ است ما ایشی ءَ دور دیاں۔ خیر سنگت، ڈومین کہ من ہستیں، ڈومین ایشی کہ اوورویو ایشی کہ نا۔ ایشی کشا ہم پیسر ما ایشی پدا دیگہ راہے ما ایشی کہ چی کنم، ویب سائٹ شمارا پیش دارن، dash.la۔ اے منی ویب سائٹ ہیں۔ ما گیشتر سرچ آپٹمائزیشن کہ ہستن، ویب سائٹانی ما ہمے کار کناں۔ آپٹمائزیشن توکا ما گیشتر ہم ہمے روبوٹ کہ ہستن، اے آئی سسٹم توکا ما ایشان استفادہ کنن کہ اے باز ترا آسانی سرا تی ویب سائٹ ءَ کہ ترا گراکے ہستن آئی آپٹمائز کنن۔ بہرحال ما ہما وتی پیسرگیں ارادے کہ ہست ات وتی کار سرا رویں۔ نون شمارا چی کنگیں؟ ادا بیسیکلی شما ادا زیرت وتی دامنہ ادا ایر کنیں۔ بلے پیسر چہ ایشیگا شمارا روگ لوٹیت، وتی دامنہ کہ ہستیں مینج سیکشن ءَ ادا ایپ پاسورڈ جنے۔ اشی کہ کئے ترا وتی ویریفیکیشن ترا ضرور کنگی انت تی موبائل ءَ۔ اشان اگہ ترا اے چی دینت انت ایکسس بی، گڑا ترا ما ادا پیسر اڈ کتا، info@dash.la۔ ایشی کشا منا ڈیسک آرگی ہے نا، desk@dash.la۔ ایشی ما اے خاطر من چوش نویساں کہ من بزاناں کہ اے کجام ایمیل ئیگی نا، کہ ایمیل ما لوٹاں چہ وتی جی میل اکاؤنٹ کہ ہستیں، چہ اودا لوٹاں وتی ہما شرکتے یا ڈومین ناما ایمیل سینڈ بکناں۔ پدا ادا من لکھاں فور جی میل۔ اشی ما کریئیٹ کناں، اے ترا دنت پاسورڈ چوشیں دا۔ من ایشی ادارکی ما چو ہلانی۔ ایشی خوبی ایشی انت، ایشی ترا ایر کنگ نہ لوٹی ہچ جاگہ۔ اگہ تو شموشت تی ذہنا چہ درات کہ تو دگری، دگہ پاسورڈ ہنچو ایڈ کنے، آئی ڈیلیٹ کنے، مثلاً ایشی کہ نا تو کریئیٹ کتا، ایشی کہ ڈیلیٹ کا، بس ڈیلیٹ۔ پدا تو پدا دگہ پاسورڈے تو ایشی کہ اشت کنے۔ پاسورڈ تو کہ لینڈ مارک پدا چی کنگے، ڈیسک ہے، desk@dash.la، پاسورڈ فور جی میل۔ آسان۔ خیر، اے منا دگہ نوکیں پاسورڈ دے داتی۔ پاسورڈ مشی آنچو ہلانی نا۔ نی منا چے کنگے، روگی ادا نا۔ ادا روگی temporary not available. Sorry. We're sorry, but your account is temporary. We apologize for any inconvenience. ما اشیگا باریں ریفریش کناں۔ امیت ہے کہ منی ایمیل ءَ مشکلی نیاتکا نا۔ خیر، نہ انت، انشاءاللہ کہ نہ انت۔ خیر، ما ادا نام چے ایر کناں، ڈیش کہ است انت، ہما نام ایشی ءَ۔ گڑا ادا ترا ایمیل ءِ نام لکھگی انت، desk@dash.la۔ ترا ادا الائز کہ ہستیں ترا دئیگی نہ انت۔ ما ایشیگا چیک مارک، ترا یاد بود ما چیک مارک مان کو، ترا وتی سرور چہ آ ایمیل ترا گرگی ات نا۔ ہنی ترا وتی سرور چہ ایمیل ترا گرگی نہ انت۔ تو جی میل ءَ چہ ایکٹ کنگا ئے۔ اشی ہمے پیم بل مشکل نہ انت، تو لوٹے پدا ہمے بین، ہمے ایمیل کہ ہستیں، اشی اد تو جنے ریپلائی کنے نا۔ آ دیم مردم اگر لوٹے ریپلائی بکنتے پدا چش۔ بہرحال اے طرح ما بیارن ادا۔ اشی کینسل بکناں سنگتاں، اشی مشکل ایش کہ اے ویڈیو من پدا کٹ کنگ لوٹی۔ اشی ادا بیچا کاراں۔ اوکے، تو ادا کارے گی، بے شک تو نامے دئے گی، تئی وتی نام پوریں تو بلک، نام نبیسے شر، وتی ایمیل ادا برزا لکھے شر، بلے ادا ترا جہلا ضرور تی ہما ایمیل کہ تو لوٹے بزانے، اے helpdesk@dash.la۔ چی الائز بہ بی، ہمو ہنچ پیسر ما شمارا گوشت۔ ادا ہچ دئیگی نہ انت۔ ایشی چیک مارک مان کنے، چیک مارک ایشی اے خاطر مان کنے کہ ترا وتی سرور چہ ایمیل پوش کنگی نہ انت، تا جی میل چہ پوش کنے۔ ترا وتی ایمیل نیست انت۔ ترا ایشیں کہ کلاؤڈ فلیئر پہ تو دیم the, forward کنتیں پہ تئی جی میل سرا، ہرچ ایمیلے کہتیں، پہ تو لوٹے ہمے نام بزیرے، اے نام گونا جی میل استفادہ بکنے، جی میل چہ ناما ہما ایمیل کہ ہستیں تو دیم they نا۔ ترا کلک کنگی نیکسٹ۔ نو ادا کئیت، ادا ترا کلاؤڈ فلیئر زیرگی نہ نا۔ ادا SMTP کہ اشان گوگل وتی جندے نا، SMTP جی میل۔ نی ترا یوزر نیم تی بے شک تئی ہما بیت کنت کہ تئی جی میل ایں۔ ادا ما جنیں ڈش لیموزین۔ اے منی جاب ایں، ہم من اے کار ہم کناں۔ لیموزین انڈسٹری ءَ، لیمو سرور۔ نون اشی کہ پاسورڈ کہ ہستیں، پاسورڈ تو کجا چہ کارے گے؟ ایشے نا۔ ہمیں پاسورڈ تو ادا کریٹ کت۔ پشتا شو۔ اشی بند کنگ لوٹی۔ کلوز۔ ای رائٹ۔ ترا ہمے پیم پدا آرگ لوٹی۔ ادا یک مسٹیک کسانی بیت، بہرحال ما ایشی امیت ایں کہ ویڈیو ادا کٹ نہ بیت۔ پاسورڈ تو ہمودا چہ زیرے۔ کجا چہ زیرے گی؟ پدا پیش داراں۔ تئی اے پاسورڈ ایں۔ ایشی نا۔ اے ترا ایر کنگی نہ، انچو ما شمار پیسر گوشت۔ ہمینچو ایر بیت تو پدا ہم ڈیلیٹ کنے نا۔ نون ترا ادا پاسورڈ تو اودا چہ زرت، اشیگا ہمے پیم نیکسٹ جنے، ترا سیو کنگی نہ۔ ادا ترا کنفرمیشن ایمیل تی واسطہ دیم the نا۔ کنفرمیشن ایمیل تو کمکے صبر کنے۔ اشے نا۔ اے گوگل تی واسطہ، before you can send mail from desk@dash.la using your Gmail account from ہمے ڈش لیموزین۔ نی آ دیم مردم تئی ایشی، بلکہ من ایشی ٹیسٹ نہ کتا کہ ادا ظاہر بی نہ بی، بلے ضرور ٹیسٹ کنے۔ ایشی ترا آ ودا کنفرم کنگی کہ او اے تو وت ئے، دگہ کسے نہ ئے۔ منی خیال ءَ اے کار شر، ایشی پیسرگیں ہما ایگزامپل کہ ہستہ۔ ادا مارا الرٹ ہم داتے کہ تی وتی جند ئے۔ بہرحال بچا تو ایمیل ترا رسے۔ نوں ترا کمپوز کنگی ایں۔ کمپوز تو ادا جنے۔ ہیلو ہستیں، ڈیش نیاتکا۔ کمکے ترا ریفریش کنگ لوٹی کہ چیزے کمکے وہد گری کہ اے کمپوز توکا بیا۔ ڈیسک۔ اے ہما رسیپٹ کئے بیت کہ ہاں رسیپٹ ما ادا وتی سرا دیم دیں، وتی بزنس کہ ہستیں، info@ins.com۔ ins.com کہ ہستیں، اے ویب سائٹ ہوسٹنگ ایں کہ دیما ما اشیگا کاراں۔ This is a test. ترا وھدے ٹیسٹ توکا ترا ضرور پیش داری کہ تو ایمیل تا دیم داتا۔ This is for testing. Yep. Send. تا اینڈو ہم کت کنے۔ گوگل ہمے چیزی خوبے۔ نی تو ادا ایمیل چارے، ایمیل ترا۔ یپ۔ تو دیم دات۔ کئی سرا دیم the? انس۔ بلوچی توکا ایشی یونس ہم وانگ بی نا۔ انس، یونس ہم بی۔ بہرحال، اے انس کہ ہستیں، منی خیالا آئینس بیتے نا، آئینس وتی یک، آئینس ہما یک نمبر ہے، فرانسوی فرنچ لینگویج ءَ، فرانسی لینگویج ءَ، زبان کہ ہست آوانی بی۔ منتوار، امیت کہ اے شمی واسطہ کاری کو۔ شمارا چے کنگی انت؟ ہما شمی دامنہ کہ ہست انت، شمارا ادا دامنہ وتی اڈ کنگی انت۔ فری، شمارا ادا زر دئیگی نہ انت۔ پچی کسانی نی۔ پدا آئی چہ رند آئی ہما ڈی این ایس کہ ہستیں شمارا بدل کنگی انت۔ ڈی این ایس شما بدل کو۔ ہما روٹنگ کہ ہستیں، تو اشی ای میل سیکشن ءَ روئے، نا؟ ای میل سیکشن ءَ تو روئے، ہمے روٹنگ رولز تو اشانا ہر ٹائم ترا ضرورت نہ اشی، ڈیسک ترا ضرورت نہ، ما اشی آف کنو، ڈسیبل، نا؟ اشی بند کنے، روشن کنے۔ نہ؟ ہما دیگہ تو لوٹے کیچ آل کہ ہستیں، ما اشی روشن کتا کہ ہرچ پیمیں ہرچ ایڈریسے کہ پدا ہما آیا ما دستا چہ مدیاں۔ یہ ترا وتی جی میل ویریفائی کنگی ضروری انت۔ دیگہ ترا چے بگوشن؟ اے رندی دیم کارن۔ ما اشانا یک بری یک روچی شمارا گیشتر سبق درسی ٹیوٹوریل ما شمی واسطہ بنائیناں کہ آ چو پیما کارمرز بہ۔ شمی منتوار، امیت ہے کہ شمارا دوست بیت، وتی کامنٹ بدیت۔ شی ما بلوچی اے خاطرا گوشاں کہ ما، مئے بلوچ بازیں چیزی مثلاً خاصاً شان ہما زانتکاری رسیت۔ امیت ہے کہ شمارا دوست بیت، کامنٹ ضرور بدیت۔ امیت ہے شمارا پسند بیت۔ منتوار۔